سلام كبرات تخاتلتنا ازي مستر اشريل بيبول حقنيا سبات ميديا بمجدي AAN ميديا نتورك استحلال البروغرام ازاقا جون عربي كالو حبتي. Hello everyone, this is Mr. H Real People, produced and presented by Kalo Hapte and Technical Director Reddy Hapte, broadcasted through AAN Media Network. And you listen. Salam kubrat takhatatatuna kamay kanihum kamay wa'ilkum kamay amsihum. Izi Mr. H Real People, hakanya sebat بميديا بمجدين ميديا استحلال البروغراميو نايلوم معلتي غاشاي اتو صالح جوهر فلامن اديتورين ناي عواتي دات كام كمون دراسي كمون بابليك سبيكر ابزي ناي ارتراويان معكم منوي عمتات جلجلي فلوت وزعات إرجراويان سالح جوهر فلوت زهاني سيبيو ناي لما عاتي قاشاي سالح خون مالاتي بازي قات أميزي سلام اتو صالح جوهر قاعد عن متاخان ادمينا خبير كاب زمسانا بمركب كاب تعمي قبل بي كمسجنك يفوتو انكو انا مستر اتش ريل بيبل حقنيا ميديا متاخا مجمريا غزي كاغز كاري اكاس لو زلوه قاعد هون زغز نغز كنراي ابصحنا يعني لي امي لي مو بزي نايلوم معلتي علالنا كل جزء علال يزول أنا إنترفيو أبلوني إذا عبا مجمريا أبزين ذا حلفا كلتقنا قبر مبل أسران حادن عمت زي كرناي عداوتا عاوتا دات كامي نيرو أسران حادن عمت كميل بزي خير قرمكايو قلت يا قات أمد ما مستين أي مسكرم حدي ذكرنا برتاو ألسنا بمغاند ما بتعمي بزيادة أقداسي قبرو كميلي وخمز خون كيلو حاسبكم ديهم كمز غيركم ويس بقات أمد كم أمتسيو بس كيف زعبوا قربتي انتراليس قبرنا تعلت مقت تطعمو مالت كادي هو تعلت مقت تطعمو تشم واتساتو كله بذليت تشم واتساتو انت معلتم كله فبقدم تحاسبو يسغل بقطعمكم نصيني تشم عواتي خنمرس كلنا مغنيات تقزيتي كم زي نوري خمس قبلنا بزقو صاروا له زنبر قزي تشم ساكن زيد فرنيرو كل على لو خذكر لو أبنى تخونا لو كنتولو لنا خبز بالكامي عواتز ويشي مريسنا دحرك علي تي معالتي تي ويب سايت كجمرو لزنو بروخ علي بسبتمبر حاد خونا لو بتا عواتب علي بذكر الله مخنياتو إزي داق مايك ألسي خمتي مذكرتان أي عواتا غير ناسلين قصرو شمن ملكتن علتين كله حسب كجات أنا اللي نحسب الناس اللي زنا ناعي. تعمل تبو. نسخاهم فلامي ناتو فاوندر ناتو متن. تمارس كأختري أقول لها خبتي وانتي كسب حجي يلا مع بالناي. عودة دات كام كمي كمي تري أو كمي تقوم قمام. تايمس لك تي. عواده جمهور لو كل غزي تسب كبصرالو تزفرحالو زنبري كمند تزفرحالو زنبري
ግዜ እዩ ነይሩ ብዙሕ ዝደፍር ሰብ ኣይነበረን ኣብቲ ተቃውሞ ንዝሒትካ ጨርቅኻ ቀልዕካ ተቃውማ ናይቲ መንግስቲ ክትኮነሉ ብዘይካቶም ናይ ቅድም ዝነበሩ ውድባታትን ቶም ካልኦት ዘይኮይኑ መብዛሕትኡ እቲ ሰብ ተቃውማይ ክበሃል ወይ ኣንፃር መንግስቲ ኮይኑ ክርኢ ኣብ ዝፍርሃሉ ዝነበረ ግዜ እዩ ምስኡ ከዓኒ እቲ ምዕባስ ናይቲ ቁርብ ውጭቅ ኢሉ ክጅምር ነበረ ነፃብት ንሱ እውን ኣብ ዝጉዕፀፀሉ ዝነበረ ግዜታት ወይ ኣብኡ ገፁ ክኸደሉ ዝነበረ እዩ ዳሕራይ እቲ ውግእ ናይ ባድመ ክቀራረብ ከሎ ኩነታት ኣብ ኤርትራ ጨሪሱ ከም ዝቅየር ይረኣየኒ ነይሩ ብዙሕ ሰብ ይረኣዮ ነይሩ ካልእ ዓይነት ናብራ ኢና ክነብር ድሕሪ ውፅኢት ናይቲ ውግእ ስለዚ ዝተቀሪብና ክንፅእና ሓለና ዝብል ሓሳብ ቅድም ነይሩ ኣሜሪካ ከይመፃ ከለኩ ወላ ብወርቀት ከማ ከም መፅሄት ዓወተ ዝብል ጀሚሩ ነይሩ ድሕሪኡ ግን ብነዊሕ ዛንትኡ ኣብዚ ክመፅእ ስለዝክኣልኩ ብሽዑ ከማ ፓራሌል ብኡ ጀሚሮ ዝነበርኩ ናይ ኢንተርኔት ገለ እዚ ዌብሳይት ክህሉ ክኢሉ ስለዚ እቲ ግደናቱ ኣብታ ሕቶካ እንታይ እዩ ብዙሕ ሰባት ተባቢዕና ክብል ምክኣልኩ እቲ ነውሪ ዝነበረ ተቃማይ ክትከውን ወይ ጌጋ ክትብል ከዓኒ ነውሪ ዝነበረ ሓላል ከም ዝኸውን ጌርናዮ እቲ መንግስቲ ተቃዊምካ ተባሂሉ ከም ክሓፍር ዝድለ ዝነበረ ሰብ ከም ዝደፍርን ከም ዝኮርዕን ምእንቲ ሓቂ ደው ስለዝበለ ምእንቲ ኣንፃር መንግስቲ ደው ስለዝበለ ይኮነን ዝኮርዕ እንታይ ድኣ ምእንቲ ሓቂ ደው ስለዝበለ እዚ ዓበ ፍልል ኣለዎ ኣንፃር መንግስቲ ክትከውን ምእንቲ ሓቂ ምእንቲ ፍትሕን ክትከውንን ዓብይ ፍልል ኣለዎ መንግስቲ መንግስቲ እዩ ዝኮነ መንግስቲ መፅኢ ንድሕሪ ብፍትሕን ብማዕርነትን ብሓቅነትን ከካይድ እንተዘይክኢሉ ክትቃወሞ ኣለካ ናይ ግድነት ወዲ ሰብ እቲ ቁኑዕ ነገር ሕራይሉ ይቅበሎ እቲ ገጋ ነገር ከዓኒ ቢብሉ ይነፅቁር ይቃወሞ ከምኡ ስለዝኮነ ኣብኡ ዓብ ግደ ተፃዊትና እብል ብሕልፊ ኣብቲ ግዜ እቲ ኣብዚ ኣብ መንእሰያት ዝነበሩ ኣብ ዩኒቨርሲቲ ኣብ ገለ ዝነበሩ ኣብቲ ውሽጢ ተሸፊኑ ተዓዲ ዝተዓፈነ ቁርብቶም ዝረክብዎን ዝነበሩ ሓበሬታታት ብዙሓት እዮም ዘዕሉ ንክብ ኢሎም ብሕልፊ እቲ ናይ ወፃኢ ሓይልታት ኤምባሲ ይኹን ወይ እቲ ጋዜጠኛታት ዝኮኑ ወላቲ ናይ ማዕከናት ይኹን ብዙሕ ሓበሬታ ካብ ዓዋት ዝርከበሉ ግዜ ነይሩ እዩ ኖርማላይዝ ጌርናዮ ሓፂሉ እቲ ተቃውሞ ናይ ኤርትራ ምእንቲ ፍትሕን ምእንቲ ሓቅን ኖርማላይዝ ኮይኑ ኣብቲ ኖርማላይዝ ናይ ምግባሩ ዓብ ግደ ተፃወትና ይብል ምስ እቶም ከማና ዝቃለሱ ዝነበሩ ዳሕራይ ከዓኒ ደፊረ ክብላ ዝክእል ጨርቂ ኣውዲቕና ደፊርና ተቃውምቲ ሙሉእ ሙሉእ ብዘይ ገለ መለ ብዘይ ስክፍታ ተቃውምቲ ናይቲ መንግስቲ ምኳና ዝገለፅና ብዓወት እዩ እቲ ካልእ ነይሩ ግን ስክፍታ ነይርዎ ኩሉ ግዜ ስክፍታታት ነይርዎ እቲ ካልእ ሰምዓካ ኣለኹም እወ ብጣዕሚ ፅቡቅ ሶሪ ኣነውን ከምቲ ዝዝከረኒ ብዘካ በዓል ቪዛ ኣፍሪ ትበሃል ነይራ ሓንቲ ኣዝማሪኖ እውን ቅድሚኹም እምበር ከም ብፅዑቅ እሞ መብዛሕትኩም ከዓኒ ምሁራት ዝኮንኩም ታሪክ ብዙሕ ታሪክ ኣነ ዘይፈልጦ ነበርኩ ብማዕሪ ክፈልጦ ዝኽኣልኩ ዝተምሃር ኩሉ ዌብሳይት ክብል ክእል ንዓወተ ዳትካ ብዙሓት ፀሓፍቲ ነይሮም ኮንትሪቢቲንግ ፀሓፍቲ እውን ነይሮም ኹም ብዙሕ ዝፅሕፉ ነቲ ታሪክ ናይ ዓድና ሲ ምሉእነት ሂብዎ ማላት ተፈለጥና እቲ ታሪክ ሓንሳብ ሓንሳብ ሲ ብሓደ ወገን ጥራይ ኢና ንሰምዖ ነርና መብዛሕትኡ ሕጂ ብኢኳል መገዲ እቶም ታሪክ ተፃወቱ ተረታ ብዙሕ ክንፈልጥ ክኢልና ካብቲኦም ሕብረተሰብና ማለት እዩ ካብቶም ኩሎም ብሄራት ይኹና ዋላ ሃይማኖታት ይኹና
بمجدي عاوتي خن فلت كيرنا حجي خاني ابزي قريبا بزي زرقو نغاريت تبل حنتي ويب سايت سمعلغو نساخ مسؤوليه انت اركبه بحصير مس عاوتي دات كام نبينا دي ولا تزامي دي اتخيل حد درجتي غلاوات بالله الذي ابحد انزلوا ابحد اذا سلسله حاولت ادات كم سي ابوتو يزلوا اوف كورس يا يا اوكي بين مستي ناي قدم زنبر يخري اخلو انا بناتي تعزفت مالتي وزحت ساعتي كم زنبروا وزحتي نو مش عايز اصور كم زنبروا ابزي اواني زين بقصر يخري اخلو قرج تحت خويني سمعني لك علقه انت ساعتي ابلنت تقول له جمريا نك ابلنت تتك امنت الله مش حدا لقيت خمس زي بلنا انت مستك اني عصرت عمت تبع عصرت عمت كسب شو انت عمت شو عمت اللي يخون زي السوشيال ميديا كسب كنت زي اي معقلن نيرو حجي كنت جزيخة من البات كاب عواتت راح تصبين تخون فيسبوك تجزيخة ساب متسل استخالي شنخاتي مكالي اب يوتيوب جحي مكالي اب فيسبوك اب تويتر اب انستغرام اب كيل خم دابل كاب جحي زل امارازي حجي نسو خم عينت بحريات وي perception كومتات كترين كانا قد النجيم قلتي ناي عواتي أمبابي مس جزيرة بجزيرة كأير يمشتخون تاتو نحنا زي كدم تزينا كانوا سيقولنا أنت أنا نجبرنا عواتي مثلك added values بهالامور إن دحين وسخ زي بالاس الكلي الوان دي أنا خدق مع زميل زينا قرنا ناتنا خونا له ناتنا أنت زي كده خالي موسخ تخن جبرلو لنا كنقول تخن كلا لنا خمسة context وback ground كله جبرلو له added value انت زي كوني كم زي اب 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 ستاربكس كل اخي كم اشتري زاد شيء قالوا قلز بلا بولتين بورد كم كون الحواتي دز هون اسم مسي سؤال استقالوا اي كون انت وقالوا له بلا وي تقبل حاجه زي هو كل قالوا له بلا مريس معنا لو جاي بلا مزي كوس انت عايز له تكون زينا ولا ده بريكنج نيوز سوبر زينا قالوا لي خمو تاع عينت قبلنا معناته لوز وتصح صديق الدنيات يلن زاخ لنا رسل قرنا ادد فالي قرنا على الشيء حجي كن كومو تاع تصح على فيسبوك تخيت مليون زينا صنعتها وانه زي فلت كامي تلفون زي فلت حلقته زي فلت قصون شو زي فلت سبزغونا سب زينا تبعي الوتس بزح سبي أمنه بزح سكاس أول نفس راح تكمله يزرع يخيد أبز خمزة وعوع الترزين سرح يقدلي حاجة الترزين عن بابي يلون جزار وشدا قدل خيد الله سب كده ملقاتك الملقس الحساب من بب يخيل نيرو يدفع نيرو يدفع نيرو جيجي ننتاك وينا بلا أبني إشتري كرات عن تلفون ترخل وزينة بأجرك تعجب بأجرك هذا فلت كمسلكة أسوين عبي نيجاتيف قدر يتساوت على التي بسلتنا أسوين حدا خبتي نجاريت جنبرنا مخنيات نسوي مخنيات وتخالي حدش متساعد له حدش زلال الزبل له عودام سوي سحسب له لذي نعقون كاتر كنرو له نخيل بجد خلنا تر لنا حبس بالحساب سلوزي عايز نزنقو عن جيم كاتك عايز الوات كاتك عايز الوات قرب دي هادم تسيخ استيقوين الله سيبدي أن نترشا ما تسوي تقبلين كلها تفيقا دم تسيخ استيقوين قال انه من تحت قبل الدم صحيح جاي اوكي ابدا ما تشرش ازبلك ادغم ابدا ما تشرش ازبلك اسكي دغم
أبزن قال لي حنتي ثلاثة أربعة ورد سيخونها أو دي بروليفريشن بزحين أي مع كانت زينة بزحين أي حبريتات ترخبوا اللي وطاتات كوزح كله أوه. كله خلوا وطنا يقدم نتي بحق حق مبار بزحمو قديب كاتي زارب كواليتي مولي كواليتي جن اي تي كواليتي زي المشكل اب تي كواليتي انت ما تصيغها جن مستين اي بعل عاوته كي خيط انا ام سي مجمري هم بعل بيز افري ازمارينو قالوت كاكايدوت انها فتمكا الدارجن فتمكا ولا كتقاومو ديها كتدقفو ديها خماسني يبل كان ولا حنت نكر ني عاوتك تقامو انت ديها تقامو لو تخيل بيقبو زقربي زي بسرعه تصحف تصحف الله كد غفوت ديها لكهم لذلك تي كواليتي خمس زوال كاسي كواليتي فتي ما طفيا كواليتي تبال شي درجه يلا نكملك اخيلي هذا هذا جنب على الميديا ما تلو او نساتهم من تاريخها بس تقولوا ديليتهم ستيل ليميتيشن الله كنتي أبغيكم زنبرة نايتين رايترز بحاجكم نيركما بحكي كان بيجي ابن بيعبها كفلت إلى حد هذا نجار كان بكل خصي مسحبتي غمدي مسحبك بيجي فلتني نيرمبر دراسين كلها إخا هذا غبتي مسحبتها ميريام was here زبل بكتاش عنا عسرتو سلسلة that's a long time ago بحقنا تاريخ زي تمركوسي كاب بيتسب زور أم بحتا حد جنبس زبال صحبك يعني را كم اون قال of kings and bandits زبال صحبك يعني حد جنبس حد جنبس زبال صحبك ما تي ستوري سيتي تي ستوري نايتا Miriam was here to be yeah, based on true story by their own bat had gambas. Tariq nai nai to me haqqa. Character haqqa. Okay. So lazi kal edema of kings and bandits tibal. Kal un simply ikos. Jibala mas'ahabti tsahifka hamzi nabarka kfalit ki ilay. أنا قلت أمزي المسحف دي أنا أرغب كونن أم بب كونن أجيقن كم ببن بتقداس النت تقريبا لغو إسبير later than ever كم زخن ببقادس بلون ما بحلفها بها مغا عين السبت تصحف كم ببوسو تعمدس بلون بس كو بحث إرزبالي بحث إرزبالي نسمعتنا نشتي قلت ألومو دعاركا كمي قرون كرخبوها كم زخولو نزم السحف تزي بركان دي حد شولو دولون عجينا عتي تقداس النتكا أبزبو تازي إذا أتوا من مفلاتن من مهارن سلوزخونة كما يقولون كأن زخاء كرخبوهم زخوء البيانات شانلكم مهانون كأن مسؤوا أبو حاوسكا قلت سألنا أبرينت يلن حجي إلكترونيك يزلو كيندل قلخن ببتلي أمازون عبلو من برينت يلن تبرينت مريم وزيف نوح جراد بتترقي معه بعد ذوي السابق قلت نيات صحيفة بتقري نيات تترقي معه مريم أبزني راز بالأرستا. يلا anyway بتقرينيات وترجمة. عندنا حتى نقرأ نقرأ كابز عبارات تقرينيات وترجمات. من إنجليزية مستصحفة تدا دا تقرينيات كون قلي يسوى حسب تخصصه. حج احتمالي. كم تزح تدنا ورقة عني كابت إنجليزي ناس أو شفنت زي يكون كم تحديد حتى على صحيفة أحكي ما يعني مش حتم قاعدين بخسارة توديها بخسارة مخنياتهم لجمرة أنا قرت فحذ زبليك صار حجي زي تقبل كوب زحلو أي البني زلت تسب حتصيروا هيجون أي تبابع نمبر كحتما حساب على ولا واحد قلت لي غير حتني مخنيات فهمت انا يقدم اشاره يكون لا فراكو كنت سبعين ببنزل
مصحفتي كتعرف قال لنا مع البروجكت سال لنا زي تحت نوحته ما بس بلن قل لي زي انا اي نباب انت عارف استك كلنا احنا اب نورمال يزلو كاب حجر او سي كات تغبروا نجر كيف كنت تسمع اخونا كلمي يا ابو اشتا حجر انت كله مجمر على نجر ابو اشتي من جوه زبخ اخوك ينبرستات كله لا قلت كلابس كله اسوسيشنز كله محاضرات تصنع محاضرات كله نصاك زيتنيا كله إذا كل الجزار صوب بحال تابي زواسا إذا خان نتفلت أتنا ونسب بحاسا كل علو زخيل دين إذا عدل الزيت حرينا سلزلنا كم زي فاحكا خساب كن زخت دموعنا يدخلن غح جزات لازم ورك أبي كركا بخيل جزار سازي أتاز عبيت شجرة مش أجر نرنانت نخون سي قالوا بوكشوب سام نعاتي ما نمسك كاب كوجز أي خيلي حجينا بسويدن كوين حداي كاب امريكا يجوزو اب كندا خوينو خب جلي يجوزو اي تعمنيو تي ديستريبيوشن اي تعمنيو زخل عرفت زخيد عدي وي زقايش وي كاب انخت كتم حدروس قليلي خونا نيرو نجرات ولا تنايت تي ولا تسكوات صونا نعمان ازينا سنصحفنا جلو اللي production بس قوات صوناتنا زيادة بسطحات معام ببنيرو كوي نسمع عمين سلزيس حادة خابتي كدخ من نزخ إلتي أبوش تعقر كزي بلاو كان غزار بوزح شيخات سلزي بدأنا كوم غير كوصفر إيا دعم باري عبش قري بستربيشن وعلى عبش قري بار أبزلو مزلنا يوقي زي مثلني بناتي تعزبتي كابتن هيك قدم نلعلي كمبوبو قدسات وزحات من أسي رئي كمبوبو زجادو مسحف كمبوبو زجادو وزحت قداس الناتي رئي بعلفي بتقرنيا بأنكو أنكو أنكولو وزحت قداس الناتي رئي داس وايتا حبريتا بزغونا غونا حبريتا زوزلو خان خفي أتريفاس أتيست حبريتا متفلت أجي إتي عن مسحفتي تسريحاني مسرحانا يترفنن كندي تسعر تبيلوانيو تهافي لولانيو سايلو اوفرنايت صحاف مصحاف يلان ام شور كندي نغير من بزين تايم تطوالو يو سلازي مصحافو زي تروفو بزو هنا مغدي تما اب ايتي حفاش بحفاشا كنا ايتي منا اسي دقنا بحواتهم تصحاف مصحافتي كروخبو كلو خنغبر لنا صار لنا تفال على مغدي بزو هنا بوتا ني طراي بعيني قطباي كونكون يريو زلوه ما كشيتما يسرات راك تقمول غليلو نايكون كندير ازلو تيليتريتشر ليتريتشر از وعل تنزي ليتريتشر از سخ حلو فالو وانا بتيوم من اسيز ريت ازلني كما غاتكون عدلنا مصحف عقمي ولاي نمبر ني مصحف تصحف كونيره دي ابزي حلف عمت اولموس عمتا غير حجي معناتي ناي بين اريتريان الوال انوال فريدوم اوف اكسبريشن اوارد زشلم كان يركا أجزي تات أبغى أسوات أيفورتوني وأنا قاعد أسوي أيفورتوني نيرزي سألك تبين زبو زا هيكون عندنا هذا شاك رشون زا أكلون مسؤول تسلم كا خمسة نبركا إذا بعين أمريكا وين كتير أقول لهم يتشح وسدو أنا أتو تي عندي تايتو appreciation تي مفلاتي تي ناتكا أبوركوتوس مفلاتي قدم من زياتهم سبع من يوم زيهم كم زهبو لعرض ما تحرية خمي قرر من ذا كايدو كم ذا كايد كالو ذا خمزي أقرب حانت دخمت على الناس خاونك تحقزنا تزارب كاو حلخا open knowledge بحر الله بزيحن قرات open knowledge حجي اتو open knowledge قديفكا أنا خلقت أصعب بأنني مغنيات open knowledge بين إريتريا زبال ويب سايت ناتو اللو حجيتو ويب سايت ناتو خدكات حقتاتو نتي أسرار حقوقي بلين كاوكس هان كتر خبوة حايش كابنا عاي حاجت كان أنا خلقتها مغنياتو ان كله سلمتاين دقمو لنا حادي كالا أي كأني بقونو رتب سايخو تي حابريتا فرست هان دي خونك أبكن دي سكند هان خون قن بحاج سيروخ ملسا كاو حتتك إريتريا
سفيح علماوي كستايد حي برانش قالو خم برانش نيكولاس كم دي شابتر سالو انا ايرترا انا انجلي انا انجلي دبل وبحاغور زد سولو نغير قالو زناي ايرترا شيخ قالو تي اب ايرترا زبر زين خونات زكتات المقربه بوو بناتهم حاليات يو استجبري اب يوتيوب وين ده حق كابين ايرترا قال الزبل كتخوت اللي خات انترفيو مساته ونوح يري جابزي باللي جات بوست كله نوح حتى قالو بس وين سليمان يقول كله استخدمي ماي جاد اتلين مش مارس anyway ناي ناي بين ايرترا ابادات نبرو ابزور كله سلازي نعو لي قالت غير كان انت حبيت اخي انت دلي خي ولي قال ختم بالمدخل يا يا انت مثلك كم تاع انت تقول شلون يقول لك كان سخون اتي زلنا انا انفورميشن عقمي بتعمل ميتيدي ميتيدي ني مصحفته كمان كم زول كان هركب سي ناي مصحفتي ديستريبيوشن كمان ديبل ناي فلوت اوناس بتاع تحتي نو سلازا انت غبرت فتن زلخو مزلكا نولج فتن زلخو كن فلت ما انت داخل زي فلتنا يو اتنايت زخون سب كونتريبيوشن ابو متن ريقا ناتو اخبرتن ناتو كستانك اخر دانا اوكي سلازا نو فتن زي تصار زلخو مناتو جو ابزخيت كاو ابزخت روبو نعاين اقلل يمسو كم قد قبل بين نحن ده سبات زين قرص قل لا يكون تراي كفيتهم يوم يسمع هذا اللومبر أتي هو بس تابس لك كانوا نحنا ومجدينا أنا تسب كن حبرهم كلا لنا بعلو yes. كم زلوا exactly بعلو yes. فتشغرة كم كم زلوا بين كل جزء ففي كاف في تاف ففي كاف بحرف كذا سب كم وتسع بايك خوني أقولهم أقول سلزلوا تسبوا كتبابة علو زي خمسين كم يقول ذاك تفوتو تبي حيجي بزنا فيديو نعطيه لحد سبيلك حسر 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 استاتي الزرب بزعم زيادة في الطخ كلوز دلسة كيدو خركب لايبرر خيدا له إنترنت خيدا له حتى له تي كل صور معه على الخصور له وكل فتيكم هون عيبها للناس لازم كتبها بعد دلزم سكولارشيب yes أبعد ينزل لنا بديفرنت ما قدرنا نسأيهم بس أبعد ينزل لنا بزكاة متين سنين حادث خمسة زبال كاي dependency تراي كله يقولون ففت في تكام هاب زبال كاي ونعيو أبت حدا قال لغة هو مخد قبر كأت قدود اللغة قاله كل جزيتي both sides of the coin اللي ما شم معرة معرة زخي parallel سلازي نخلو أبقم تأتينا تراي إنا هن كين خيالي نو تحدا بمستانا نريو تحدا بدرجة لعلينا تحدا بدرجة أورب تأتينا كون دابلنا تمسج جن بكم زبال كاي حديها بس زغلس كاي بتحدي زغلس كو كن فلت أو فلت أو جن قالهم بألفي أتوم منا أسهات ناسي سالح قادي خبر كل غصي قالهم كلها يمهلتي ماشي ذا سالح قاديس أوكي ذا سالح جوهرس people say كفلت الله who they are what they are doing كم يلو يبزي ماشي نقاري زبول زلو كبي ماشي سالح you know سالك عجيب حتى ما عاد تريه فردخ فردخ هذه تاريخنا يسبب زين ده عارف ليت كان تواجهكم مغانوكم ست لبت الكاخ السمع ونكت قدادي هامالاتي بركة ما مهركاي ما مهيري he's a teacher he's a lecturer he's a public speaker بوزوح بوتا تتساوتكا بوزوح ترى تتساوتكا ناي بوزوح علم بوزوح نقر تفلتها تمكرولو زغلو الله زغلو زي سيلكا زي دربة نقر يكون نمو بلو مجن كم تاع انت ويز قالت قاع حتر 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 بيلكا نيشتي كم توقي ما فلت نا انت زيرو صاحب بيلكا كم زيتات يوتي من زيرو من زغلت سنجلو بعدها قالت سكالها زغونو غينو ابزي حلفو ونحجيب زعبان اي فاند ريزين ام بي بينير كفتي حقي جنب بوزنو بركو واحد جنزابي وتي حتى تكمو قال انس كون على غماني تسمي ني اوت دات كم سب واتس اون كتابع في التكيت اذا ربك الله بعلهم كتابعه بفتين وانا ترى انا زي دات كم زي سي ابي ترى يزلو ولا هذا هذا سب قال ناتهم ريتو كلهم قالوا ريزرفيشن كلهم هذول واتس ايفر كم خاي خونزلو سالكا
بحنتي نقدر تدقيف كيات خير ما نتاكون تصحف everything كون امبرو لو تقامو لو تدقفو لو خومي كن سيتي ديموكراسي مالي سيدي أبكم زي زواني زلو تكايدو لهم بخمي يوم كافلو وزخلو نحاور بخمي نزي كتبلو تدلي واحد تعوعد كأكبر انت هاي مسلك بمزح تسب حما طبعا عندنا اترينا خم هزبي كنت كم كلنا خلو نقر بتروح هزمة سندا مسلة تسب حسب حدا يعلن يريك إن ده كابيتال نعواتي كده خمسة عشر وزارة لا كابيتال لا زلي نخن ده عمل سريع حقيقي عجز سب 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 ما بدو كن ده ساعات تحليفكم من العواتي ولا مين مبالي يوم أشحات كده كتب لي خايل يوم أشحات اللي أوكي اللي مو زي شحات العواتي زاد فكان جزيس أب ماكدونالد خيط كا بساعات فليب همبرجر ده وقت السرعة خلني ورخب كاميني ما بدي تجزي تيشو ما تعرفش تشحات تعرفش مين أولي تا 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 عبلي ريخ على حجز لزير أسمان لي عاطي خندزي إلي سبسي بلي حجي إتي زت أفق زلو جنزب خاب جزيخا خمس تفق زلو خاب قلب دك خاب عرفت خاب بسوح نقرات كم زود دلك كاسب يرسعوي إزي نقوبرو زلنا نقر بزوح رسير شيد ليو مسرح كاز قرق سكان قري وموخ آني نايك التمعة تمي سلسنا وعالزي قرس أسرع عمت كتسرحو كلها it takes its toll يدك مكاي بحار نحنا بزي كازم كم زاتري ينزل لها قلت أرو قلت أرو خاطر السبنا دموس أنا تليك وجبعنا إن عنجلنا يا أسران حدا النبال أسرح حدا كريستان لنا ببوكو بوكو يقود الجنزل يقود اللي نحنا وعلنا عندنا وعلنا وعلنا عندنا كتكعنا خاطر جبعنا إنا لقوكو كابوس أجنزل تقبل ما ينفلتنا فاندس حاتي تنا ينفلتنا بقلة مريم حتى ناين قريب لنا. سنتيم أتي واي فلتن زعواتي بزيكا زيناي بسكتنان زم فتوتنان دقو فينا زبابي سواتي ناتاتهم ملقاس انتو زي كوينو يبلنا سلزي بتروحي كيدني بتروحو زخييت سرح يلن ويوكو هذا أحيجي يخستاي كوينينا مركسا مغشاتات ميروهوان كنبن سلامو سلفلن زخمزي لكا سرح كاقلفكا تجيش تكت جلزلو كم لنا قبرنا هنا بسينا صار حجي سلزت ست سب كرد أولو بزي واقع زود سينا قريلو أو خدت حبا ورنا هنا نتسوى تباجت كان شح دولار خد عم كم زري خاو ناي كنت شحن عصر تشعتن ناي كنت شحن أسرة ناي قلنا كل بجزي إيري رسالة تي نقولي أصلا زي نركب كل بجزي قدلو خون أكريدت كارديز صعب كل جزي إنترست عندك في الكازيادة تواجهت كي يبزح سخن مخون حج كريت كارد ناتي عش حتي تسكيب ذا اللي خابتي جزوج ذا اللي خابون ذاك من الأزغيد حش نوع ليفل كن جورو نوع خن عصو كان حتى يبلنا شو بوين أنا حتى بحرائي تسبنا أنت عايز لك أحد نقدر خيط كريه كله كم زي تاين تايد اليوم مصبو عنا دي خيدا اللي خلت زخلو قلي بلك بوشت انتا شقر انتا يساقر انتا سعر خمس خيد زلو بزحسب ايفل توني كل قزي انتا يمسلك كمزي تايم الحرار خمسل انتا يقلو حامسا لو مين محادة سب سخم نحامسا سقم فوسي يقلو حجي لاني حجي تي زدل زلو قزي من دحر حاسيب كايو أبو عواتين حاجة معلت عصر تشيخ قال إذا خون سوا لنا فردك أكسي شانل نايت وجدت تروح تريقا غاني سرقلتن بقالي أسرح تشيخ قالي سبات عنه بزيتهم سابسكرايب دي قبر ريس همزر إيو حجز حسب مو زن عصر تشعاتين تن باجتها بسنين زلنا عصر تشيخ نفسه كف تخب عواتين زين ببنتي شانل ماي يوتيوب يوزي كامل حاح انت قرش لو انت زوج تشرح لي بعد ثاني راه يا بتعمل حجي الشيء تيزر الصوت تسب يير الصوت تسب حجي انت يخون حاح هذا سلزي وص زلو اتزوص زلو كل تصرنا ابو خون مش ممكن تحت شيء كنت شيء حمش شيء عصر شيء خبي لو قال له وزخلو
عمومي كان عمام اللي عليكم عندي ساحات اللوخة ولا على عمو زلو قل نالك أنا يمهك هاي نقر عنه precastination يسبح قبران دحل يسبح قبران داولي زخيت سبع له بكا عيكونا بكا عيكونا قل زي مردائي يا زلو عني التشقر زلو بصو زلو زي مردائي نحنا نعوها ونا نعوها خل اكب قلو سيكونا سرحنا حنا سرحنا خل صحيف كنتنتن كنفتش ريسيرش نقبر قلو لي بس سرحنا حجي نعوخ كنقبر ما انتس اذا خالق نقراك قال الله كابور حملو سي او فانس كم زخوينو خنتي قد يلنا خنز تريفنا دابلنا ابو خاب مشغل بسرعة ناخن سريح النحر قلنا تسبت علي ببع عمو كو كافل مدحر خيلو التصور تبتا عمو كسي بل اترام لقاساتي تم زكرو تم بكا عكونا تهزبي قلت احنا قبران زلنا حجي ولا حجي احنا قبران دخلنا تصباح لحل تصباح قلنا دابل كابيكاستينيشن كام علات ما حنتي تمزن قاعك قالو تبزح زي محتاج كميلة ازانا قر زي قالت سيها انتاي ودي اه مني مني تصير واخو زي بالحلتو تاتاي حلتو تنبويج كوينة لا اوكي كوينة تخون قوائلة اللو بنخا تخيدات قوائلة قلت قوائلة مني ودالي هو مكفيل اللو قلم اللي خمت حتاي حلتو تنبويج وبتعم مباري قرمينو مخناتو سي بزاني اشتي نقر كمان هنا نكايدا زلنا حجياني دايتو لكم دلغار دانو اللونو ابزين حتصرتي اوارح كفبروري قلجة ميركا ماشي سانا عشران قلن عمتها تزارف زلغاينو دوت اخو باجت ريوني رسمي نزغلو نقبرو زلنا نقبر حتاز زدلينا مساريا زدلينا إلكترونيكس زدلينا إبريتين سي قري من نقزع نفسينو أبحاد أوان بحاد سلا زي كفلكو أترد أن نشعو قلنا نونا تاكس ريترن قلما لغامت سلا زلو حجي سيلا نعقو خبر رئني رنو رسي تاي قلما لغامت بدعم قري منينو حجي أنا كوا رد أن نزبس سبسي لك خمزاز والكاسي بعيني لك كم ساعات قلت أنا حكا جيرون أنا كرد أنا ساعات فلتي باجت كم زاد اليوم كله خمزة اليوم قل لك بخمزة عينة تجه زارة وش أنا إتي إغنورانسي أبت زي فلت رأي كونن ولا أبتم بموت أنو فلت إنا ويرد أنا نقول كمان زي إغنورانسي زي الله صالح نبعك يزب لك هذا اللغو قالوا كله قلت كه بعلقة أنت يجن مقولكم مسير كلام جناتكم عبيتي أبكندي بحانت معالتي تريحة قوزونا واي لايك ينو ات افري شوك تقبر كلها نقاري تنقبني واي قلها تقبر كلها بيفور اند افتر وانا حانت خبتي ابانا زريقو ببهلنا ديو بمنتايسي بزعبا قنزب كتزارب سي كم نوري جوسب I am doing this I got to get paid شالك كخفر سي قبو اي نو سلازي انا كم داز بالك انا زي بروفيشنال زي قبر الخزي قرب الخزي قبر زي كزي ود صراحه صريح انا مسخلنا مش خفيلنا متسالنا ستركهم ود ما تسب صريح زلو خفل اللوسي كخفل كم زلو واش كنامن لنا اتوم نقرب كاخت كنت كفل كم زلو كاس كتامن له كخاصا كاوي جمري انا زبل جيجا خون خيلي ناتير ايتي زي لاي بعدين كوسيشني صم الله مخنياتو حجي قال يوم قالو هذه program nay let's say nay neger program gebr at least gele kelte selesta hartis tsetsene he research gere notes wasid de hre notes studied dali shot gebr de hre yo lecture de hre yo edit gebr de hre yo qaribe upload gebro izi ab من الوقت ناي أربعة معلتنا حمش معلت سرح يخول ككم استعملك كم استعملك كخون يخيل نسو جنت عم تشرشة أسراد قررت علينا شعوت أنا قرنت هاي تخون وصلت خمزي أسرع دقيق كم لكشر غير كحسب بات الزرب توسع شو حادي مصير يا بلو ليس غادكم هلا ولو تبلي لخي تلعي بسحيف وغيد ويسعرفك وي كلمة لي
انت عايز عندنا انا زي بزعبه خصاي تزارف تدلي خابلك خمزه تزاز حجي زي تاني كامس لك اي قيم انني نعاي يهزمني مخنياتو التدرجان اي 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 دحرك اخو الان لازم لازمنا قليزم تنايل الزبه لك اني يلد تعمل دخولي تنايل الزبه لي قلنا عفنا كلنا انا نحن لازم لازم هين هين كن بحال انا هين هين كان يلا تقبل ينكم تشرحوا كل سبح زوا حجز يعني بي ترابل بزح شقر يزلنا حجي نعوتات يا اخي كستاك قبل زخيل زين تاي قد شلنا زي زين هي بقى راح جينا نابليون الزرمنس نحن نابليون نحن ما فرنسا تاتي نابليون اللي تشر قلت مصاري كان حجز ودي دو خمسة عينة اتيتيد كتير كل خاص انت ايزر ايه كامس لك هاجينا دحريتنا زلنا بزح سعرية اللي ناين زي سرعة كان يحق زل تمرتها مع الفلتات وي دريتنا الفلتات ناي تسب زل بري عبيروه بالتعب برئينو كدم اريتراوي فلتات كل اللبس دلي كل جزي خفلت دلي حرج بزبري حكي كن مورالو دي عمونا تسب تسينو تعدلات ناي ناي كمهر المزخل زلو زلو حرفت زلو تسزلو دحان تو تاتم تزي كونو اتك ترى ترميسو تهاجر ترميسو حجس زخلو بحسب بحد عيني غير زلو اسفح بيلكا زخلو حسب تمالا لا اي الحانت نقل نبينا ونشلع بيلكا كتنتنا ويزني زني وخنيا تاختم تعمي خبدي as a society problem كم society عبي شجر عندنا تاريخاون بحلاون بوليتكاون اقتصاديك كله شجر زلنا إذا كله in totality holistic الرأي خم بيجي خم في لعبنا يا أنا بحكي تبو أم بتراي مسيو زي كونس غورو زلوا زي أم من قصي زي أتم زي كل زوال كايو أتم كندي تعام تخا عن خمسة عينة شوات ناتنا وهنات كهون كاتم كندي مسيو كم زوال كايو زي صحفو زي بالاشو يبلو قد نساتهم من ديوم ناتو دي قفتكو يوم نما انتي ناتي كيسمع متى انتي شانلتي قدامتكم قرم دبالاشو اتوم ناتو سعبتكو يوم كوم اسلو زخونو كو ايزي خلو تاريخ تساوز زلو زي زي سرعات زي مبرداني ابينا عمري دا امهالو هم زعاني سرعات ريخة تفلت ديكتاتير زارينا اندي نامولي هواتنا مشارينا هيلا سلاسي ديكتاتير اندي نقوس اندي نيرو ابا قزي هيلا سلاسي غمان كتارفاسي تمرتس بعلنا شبرو غيرنا نوصن يرنا نبرسي تمرتين لتن معالتين تمهاريا تمرتين نمهارن يرنا بمطونو سي ناي سيفيليان زغون اغاباو نغني غزاينا كويزي غزاينا سلاس عامت احمد تسحينا كوينا وسكاتنا تزلو حجي خمزات بلا صرحكا تمليس كاترو او غديفكاي تو يبال حجي غاني ناي هكذا يكونو ناي كال يكونو تبلسنا هرد أبينا صرنا تبتعيات إذا كحوسو كان مصرع الدين وعلننا كلنا نكون بزي التوم فلتا هاجر بزي فلتا احتنا برنيا التوم سبحتي كيدا ما بقين بيست خبرو كسر حوون كل اللي يوم توم تادرات سراحو تادر بسرع توم دانيا تاد توقعتات يلوزو الأول تيقو ديلوزو لسرعة نعوخان صو كدليهم هجي من الوقت كنت بسلسلة قول نتات ما أقلنا لكن وعدنا حذرنا زي تمرسنا نردو إيو سلسلة سلسلة خلنا نروح إيه بلنا تي حدا جب زي لانجا لانجا هنكون إيه بلنا نرجع سرعت من قصة ترى بس ما خانينا مش من قصة لانجا لانجا هنكون إيه بلنا نيات من قصة زكاء له دكتور النايو زكاء له بديل النايو الشمالات جن دحان إلا نحلف نجرع كلنا. لذي كم ونوباليتهم حجون كيدهم زعجر جروز الله مساكين كم زي هجرهم زحجوز الله كم خوينيز سمعهم زي من جست ذكر سب ما بزحت ذحر السفر كله كم زي هجر يحجز الله خويز. نعيش عرفوا هجرز حجز الله خويز من عايش عرفوا هجرز حجز الله خويز. It's weird I don't know كم يجير خون خيلين كم يجير خمسين معهم جن. نعم ده حدث سريع فبلن غيدو
بقى هاجر هاجراو غبو غير غبو غير اجي خوم ازر الدوم الله نايف زخون الشباب كوم ازر الدوم قالو سجلوا انت هاجروا قالكم خينو الراي مالو anyway متعم متعم تزازنك نسيندي مستي انتو اذا قالت كام مش مهم النت ونز خايد الله وندي مستي فوزو تفوزو تفوزو سي تفوز عند هركوين حدثه ما يخون نغير تاريخه دون قرا يزغير معناته حنقولو نتا حسب يكلني ولا اتفلت اسبلك ولا حنقول زلو نهار تفوز خوينون حنقولون اخي لا تطول الحمد لله قدم من دو لا شغلنا ذكرك عندي انت حماسين اكلو غزاي سراي مارسو قالوا والله اجينا حد عندهم انت لو موزي انت يعني روديتا لغوچوا لغوچوا جات بارنر انت قدني راسي راه يتفلطني انا لغوچوا ايتي بالبقاتي سباي اتا لغوچوا تي بالكت نبر نزازي لغوچوا ما سراي يتفلطني لو اتا ولا سعر سعر زي لغوچوا لك الله هجو انت مسلكا تيفوز عند هركوين كادن قريه تغير يا غا ناصا زونه سب عند هركوين كا تمرتون كله كايبلو مخنياتو كتسبكم هركا كله قلطيف قلطيف كان اي مقلاب نايم مهر عقمون عليك ولا ما يكون تمار ابو جازنا ده تمرت ده خيدون بمصحف قدسهم ببيت كريستيانهم بقرانهم انهم تمهيرهم ها كندي هاجرن كل زكادو قلب منا زكادو مخنيا تخفت تخون حنقول سلا زنبرم بعين هبرم سلا زري زنبر يمب بخالا يكون ترى ناي ناي ميديا عبي ناي بحق عبي نصبق عبي نحما اك عبي كم زحجن ريو زلنا مالتي زقلو غنزب لغاساتكم مخنا تغلص صنعك خندي غنزب واصينا عندنا بحال اسنا خندي غنزب وصين ناي مايت غنزب وصين حجي تخحيدو زلو حزبنا حجي كاو اوت ماهيرو اكن نابينا تغنزبنا شانل مغبرو اكن محساب ويتداهل كاد رجعني حنت ميديا كو تعرفها هبني ويقله الكا بدي حنت نجر نفسها خصايت بلغن حدا نجر كرد ان زلو قمز حجو قمه شي زلو ابا غيرنا وق ون غزا نسو كاميره تلعز متصاي كون كندي حيلتات بدحرج وق قالو رايبه تعبيت نريو قلنا يكون كم كواسي وي روسيا وي تشاينا وي قالت راينا ان نريو زياتين كم بخما جواب غيرين ان زي سرح من زكايد اون حري الكاغن نساتنا مرت راي وريدنا يكون ان زكايد حاجه خفتنا تنتو غزتنيا تاتين كلها يا عدنا جرمن غزتنيا سمعون يا قناي كن محمد عمل شديش عمل زبلو كم يغرم سي اسني حاسوت نخبر دي حاسوت بقى بلنز بلا حاسوت بزعبات زيد اللي وهاجر وزيد اللي ومرحق ميغرنكم تقوملوا ما وحجونا ويانا نجحر إخاون لك أبخوا ما أقباب حدش هيكونن عالم ستة تقوملوا تقوملوا لهم تبع على السنة جيرون ماليسي سلازي ترى ناي قزيت أنيا تتكلي لا يكونن سخاتكم تسعاتكم وترى خاء كلي لا يكونن اب اونتاو مالتي بزح اونتاو تراسي تساعدكم لهم نبتحتي نتي دي قصر ودي كادر كو دا كان نحطو نلا نور بتي مغنيات زياناتكم زانا دا عوته دات كام ناي بحافظ يو انا ميديا انا نلعزنا قلنا بتنبتن اتي حتى كاي لينيت عندي تجمر كان زفلم كان زي سلو زهون اي مركز بهالو لزدلن منتاي قداي نغير زي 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 معكن زي انت تراهم تصاوت يسب كفلطو علوت يحدش ولاد يفلطون دارنا يحدش ولاد يفلطون تاريخ واي فلطون ريل انا هنا بمطون نفلطو قال اي نغير كام زح حجز لنا وان زكا يزلو ناي معكنات ناي ارترا ابزا غزي ناي تيغراي تيغراي ناي حد حد ناي اثيوبيا تلعيلو زولو بخيما عينة زيئتن معكنا زيئتن كمي تقيرن بأن قيرون كمي قيرون همونغونا يوتولنا زولو بتعتع تريقو لغا مسايكون كاتاتولو سلو زلغا لأسواي زي زعبازين محتات كساي زبلن زولو لحركة أبوزح بيغا كونتروفرشال قيرزو وستو حدا حدا يسيب كابتي صحاب زنبري
ከሆነ ከአخم ዘኸል ኢላ ገሊጸ ዘቆረቆን ይርክሰ ደልካ ኸኢለ ትሪት ኸኢራ እትመጀመሪያ ግን ከም ተኩልሃና ናምኑ ዝነበርና ግን ነቲ ስርዓት አውሽ ኾንካ ነቲ ስርዓት ካውሽ እንኽትቀይሮ ነቲ ስርዓት ኢሳያስ ካውሽቲ ባልና ኽንቀይሮ ጥራይ ዘዳይ ባሎ እዋ ምን እንደያዘ ዘከ ኸመለስ አኔ አሕስን ሕስና ቢልካ ዝኽንያቱ ግዜ ጎይና ነው ሕተተኒ ኸመለስ መንታኒ ንምንታይ መስለካ ቆርበተይ እቲ ከምዚ ብለካ ዘለኹ እቲ ምድጋፍ ነቲ ናይ ሓድነታዊ መንግስቲሲ ከም ፍሉይ ቆንጭለ ዝሓተካ ዘለኹ ከይመስለካሲ እቲ ስታንድ ናይታ ማሕበር መቸም ሓታታይ ናቱ መገዲ ኣለዎ እንዲተሓትታ ኦኬ ስለዚ ንዑ የቆርበተይ ባክግራውንድ ንኽበካ ኢለ እሞ ነዚ ደግፍኩሞ ነርኩም ካብቲ ፀናሕኩሞ መገዲ ነዚ ክድግፎ ተገዲድኩም ንምንታይ እዩ ደግፍኩሞ ክትብል ከለካ መን ደግፉ እዚ ኣወተ ሓድነታዊ መንግስቲ ኣብ ስደት ዩኒቲ ጋቨርንመንት ኢን ኤግዛይል ከምቲ ድግፍ ኣብ ሓደ ፅሑፍ ኣንቢበየ ነይረ ኣነ ድግፉ እዩ ክሳብ ሕጂ ኦኬ ሞ ድሓን ዋላ ብዓወተ ኣነ ድግፉ እየ ኣይ ድግፎኒ ማለት ኣይኮንኩም ግን ካበያ መፅያት ኣብሮ ክፈልጥ ስለ ዝደለኹ እየ ኣንወይ እወ ያ ዝድገፊ ምክንያቱ ኩሉ ግዜ ስትራክቸር ካብ ንእሽተይ ስትራክቸር ትጅምር እቲ ቅርፃናትካ እንዳዓበይ ክኸይድ ከሎ መጨረሽኡ ኣብ መንግስቲ ዝበፅሕ ሕጂ መንግስቲ ውሽጢ ዓዲ ክትከል ስለ ዘይክእል እቲ ብደገ ዘሎ ከዓኒ ዝኣስሮ ብመንግስታዊ ደረጃ ክእሰር ስለ ዘለዎ ሓደ ናይ ግዳም መንግስቲ ክቀወሙ ኣለዎ ዝብል እማመይ ወይ ኢኒሽቲቭ ተበግሶ መፅኡ ነቲ ተበግሶ እቲ ኣነ ድግፎ እየ ክሳብ ሕጂ ንኣምነሉ እዩ እዚ እቲ ሓፂር ትካልእ ኩሉ ተገሊፁ እዩ ኣብ ብዙሕ ቦታታት ተገሊፁ እዩ ምድጋሙ ኣየድሊ ንኸውን ግን እቲ ዝለዓለ ቅርፃ ስለዝኮነ ሰብኩም በፅሓ ኣለና ኢለ ስለ ዝኣምን ኦኬ ማናት ምስኦም ክሪቲክ እንዳማዛዘንኩ እንደ ዝሓተካ ዘለኩት ሕቶ መንግስቲ ኣብ ስደት ስኒ ብከመይ ዓይነት መገዲ እዩ ማለት ነቲ ዝድልየ ወይ ክንወቅዖ ንደሊ ዘለና ሽቶሲ ክንወቅዕ ንኽእል እቲ ክሪቲሲም ዝመፅእ ከመይ ጌርና ኢና ንዕወት እሞ ንዕኡ ኣብ ደገ ስለ ሓደ መንግስቲ ዝተኸልካሲ ብኸመይ መገዲ እዩ ንሱ ናብ ሪያሊቲ ክቅየር ዝኽእል ሪያሊቲ ክቅየር ዝኽእል ዝበለ ሰብ የለን ክብል ዝኽእል ሰብ እውን የለን ሕጂ ፓርቲታት ኣሎ እቲ ፓርቲ ኣብ ደገ ኮይኑ ዝኣነ ከመይ ገይሩ እዩ ናይ ኤርትራ ክዛረቡ ክትብል ትኽእል ኢካ ካልእ ሰብ ከዓ ብመገዲ ይቃልስ ኣሎ ከመይ ገይሩ እዩ ደገ ዝቃልስ ዘሎ ክትብል ትኽእል ኢካ ኣብ ዘለካ ሃሊካ በቲ ዘለካ ዓቕሚ በቲ ዘለካ ኩነታትካ ምስኡ ኣዛሚካ ኢካ ትቃልስ ካብ ዓቕምካ ንላዕሊ ዘሎ ክትቃልስ ውደባ እዩ መንግስቲ ኮ ውደባ ሓደ ሲስተም እዩ ስለዚ እትወዳድባ ናትና ካብ ፅላል ካብ ገሌ ካብ ገሌ ካብ ገሎ ዘበስ ንዚ ኩሉ ዝእክብ ሓደ መንግስቲ እዚ ኩሉ ግዜ እንታይ ኢና ንብሎ ሓድነት ገለ በለን ከመይ ጌርካ ሓድነት ትገብር ግን ብዙሕ ሰብ ይትንከፋን ሓድነት ኣይድልን ከማ እንድሕሪ ትካል ስትራክቸር እንድሕሪ ለካስ ስለምንታይ ካ ትሓብር እንድሕሪ ማልታይ ፓርቲ ንብል ኮይና እንድሕሪ ብዴሞክራሲ መገዲ ተወዳዲሩ ዝበዝሐ ድምፂ ዘምፀ ዝበዝሐ ግደናይ ንምሕዳር ይህልዎ ንብል እንድሕሪ ኮይና ድሕሪ ሓደ ኮይና ብዓን ሓደ ፓርቲ ከምዚ ናይ ቻይና ዋላ ከምዚ ናይ በዓል ሶቪየት ዝነበረ ቀደም ወይ ከምዚ ናይ መንግስቲ ዝነበረ ከምና ወይ ከምዚ ናይ ሻዕብያ ዘሎ ሓደ ፓርቲ ማለት እዩ እንድሕሪ ኩሉ ሰባብኡ ኣትዩ ሓደ ፓርቲ ኮይኑ ዩኒ ፓርቲ
دكتور شي مسال سلازي نفسه كف ابزز لو انه ديم يخون بارتي يخون بلا يخون ننطق دندن تسرحي دندن دين كل بي اسر اب منجستي اسر منجستي من خمزيز تفلالي فاشتاتن التلاتين كأسر زخقلو أقباب اللو إن ياتناتو فارلم اللو ناتو بيت مخلو ناتو مرحمة اللو سلزي كأرنوو يخيد تقال سخاني بشي منجستي يخيد مور سيريسو سيكا حجيقن زخوني كيتكا اختزارب كلها بعصر تقف بعصر عف كيتكا يزرب سلو حجي ناتو حدا نجر بنجستاوي مرقص يبنان إننا زد مثلاً نزارب زهورنا نزاربين منجست أنت زلورنا نيرو بيشم كلات معه زارب حدا أفه أفنيان حدا ولا بيشم كل بزبير أتزقون مرقص مرقص ما هزبير فلان تاين تلك أنت منجست أنت زلس كأزي مرقص ما هزبير فلان حلو أجاب بزير خ كده في أكاز غير وغنتي كابتا حدا حدا صحفات بوبوزن وركو اتي منغستي ناتو كمز ولك ناتو اسرار انا غباب اللهو نتن كالوت امطرنا فعقم الله نقول كلناسي كم مغنات حدنت كنقول كلنا كل جزء بخمزي زغلص كاونا ابنت كمنا با تشاينا كوميونيتي بارتي زي كوني قليل كال ابنت تاي كم صالكا فتن مسك انا ابن كمنا بي ال او Palestinian Liberation Organization. We had party tatian, coalition garen, bahade marihinet, ikalasanir and abgizi alsi. Says in Hana, Nanatina, Hizna, Nanana, partina, Hizna, Tanifat, Zekone, Nanana, Hizna, Satan show, had a marihinet, Natan, Igebra, had a coalition hone, bahada al Zareba. The Kakamtina, Mengisa of Sidet Mutsahana. بخمسة درجات سريع أنت ما تسأ لحرنا بتناي من قصة سدات أبتناتي زعروب كوت مرتين زم بوب كوب زعور سيرت زعور كون أبكم زي كونكليجين ين عي أبتسحني سلازي مساها كله خون خل كم زلوا أمن كله خوس ناون خطبة سح جن تخيل كان أو خطبة سح زل كعقم جن بتعمي واحد يوم خنات خمسة بركات تفعل لنا بارتي سلاز خونا بقولشين جن ناون ما تسأ نخيلنا حدا قابول كم زناي بعد بي ال أوزن بره أقابع كلها تنبع جورج حباشنا كلهم جاءتهم ننتهم بارتي خلوهم أبو خلوهم حانتي أمريلا جيرهم مارسيو كم أو خنكون كيدين غلو ألا ناني خمو داني كل جزي خمو نيرنا كيدان زبها نيرنا والديمقراسي هلو تي بايتو اللو كل جزي خمو اللو قلنا من قصة درجة أي بتصحن بيل أوين دهر بزح درجة تبصحي عمتات سلزنا وروجن كقدت كيلو دحرايك أنا زي من قصة كويلهم بزح سب زجاجة يزلهم من قصة زبها يلهم نبدأ من قصة حساب يزلهم بر من قصة يلهم دحرايت حساب زنك ألخ أنا من قصة خون زبالي كنا يلهم كم زبها النجار يلهم التي بوليتيكا وحيلتات زخ قبل زخيل نقدمكم لنا كوفي لكم انجست مسرط وجهون نحن راح مسرط لكم زبولهم يبلو التوم ابسلت عنك تقاد هذا مدلي التوم هاي بوليتيكا ودوات زلكم سي مسيكم بحانس على كوفي لكم منجست اقومو ابزدلكم لنا خان احنا خنحجزكم ينبد احنا منجست انا من عزي اسكم ابزي اتو زي اتو زكم زبها النجر يلا كمو غير سرد ابزح سما الله سلازس زخوني سرعيت اباسمات بي ال او اورجانيزيشن بنا منكس درجات تسرع النيرو كم سكرتاريت عينت حجوني زد لك اختم لو تخلي خاكو من قصد اختم لو تخلي بايتو اختم لو تخلي بايتو انت الكاس لمن تاي بايتو سلم تاي من قصد زي ولكاخو لك حبيشين كلو كلو انت من قصد تزقل لي مسمول عالم كزار بكازخيل مسخونتنا خوناتنا زلوه اني زخونه حدا قاجلن دهر مسخاني كس باش مشد الزار حيل خول اللوي الناس اللي نعمل بونا انت قال اوكي يعني كم رئيته مالتي زين زارو زلنا
بديفرنت مقدة خميل كاتم متسخن تخيلنا زعر الزرنا تراي أبتري توتات من ختم اللي شغل عدل كبكاي تحتوتي زم تقول كباري أبتي حفشاوي مشرشة مزي زامي حتى يزولو بزيادة أنا بزي زي تكورة إنيرزي حتوي حدا أبزي حلف قرب أوانات بزعات إرتراويان يعني. بحماة زغونا أقباب شكانين أبا عالشري يقتلو خمزلو أب نايسولو ميديا أبزي حلف سمعوني تقاتلو وزينا سمعني ري بميكيئل مباي الرانشي زرغوو information you بتعم خفتنا حسوة زلنا نلعلي قفع زفت سمزلو أبزي بوتازي أب رئسي زوم سدتين ياتات بشم سدتين ياتات حزوم كم أسرات قيروم كم ناي أسرات قيروم كندي عما زغونا مقتلتن زرفان بشفشافن نبراتهم مسرين بزوح نقاراتي كايدارلو حاجي خبتن إذا حلفة أب نقاريت ميتين أربعان حدن سي بجاهم ورورنا please come and invite us table أقريب كان يركا مجمري أمام سر أخواتي أهار إسدي كن ممتول سنبيد انتايز بزرلو سهل حجار نحوته ويفين كبورنا نار أتيم سر أخوة قلن انتايز تزاروكم زرلخا تردي إنما زعب أزي زرلوكا رئيتو قرب كل سالي أنا I'm sorry أب بحتي من البعض بوشتي I'm very emotional أبكم زي public أب زخون نقر أب public زحلفو والإخطاب قلن كاب emotion كاب سمعيت هو بتصيح الزعر زخون وقع هلك إتي مصي زخون وقع عمل سي مصي بدل يمصي التواجع زخفل كأنه حزبي ترى حزبي إذا زرابازي نايلون زرابا يكونن كاب وبعد ما خي تجمعوا كله خابت 19 من تجمعين زبلا زنوركو نجاري مغنياتو يقول لعتوق وقلك حدير كزف مسبلكا خفيلكا ورقة تتفرم يودا جن تا ودا زت فتسبيت بينات بكشعو أبتتعلم سامع فرمي أيقوانم إذا كل جزي زلقي، أجلس إذا وقع أبتغري تخفيت وخبها له كله كم زخفت من حركة بديعتي كاب كل تشحن عصر شو من تل تمليس كان حري خيو تايت أنك غنيري أبز ذا اللي زلوا نسو سمين قص خدف إساس ذا وقص خدف نزوم ويانا بحاسة كتشف لقوم زي أتاسمو معهم يبلني رعب كتشان عصر شو مانتان أب فيديو اللي زي سبيل كاقص تايكونا ألف تبزي تاتري خايو سلزي سرعين نيرو بزوح قزية تزاري بولي يزن قرزي ندحر تولعو إزن رؤية زلنا سعبين كمز ميس ولا حان تتري ترعين ورنن أب تسعان شو مانتان إتو كيمر كله بإرترا تم إتب أب إتب أزن بولو إرتراويان إزي سعبين ميس عنا يلوم أي حسبون فتصيرهم إذا حسبوا يقولون عم نسداد النب كهل إن بس إحنا يقولوا ما يحسبون كم حسيهم تزخون وقصهم خالوا نير عم تخلوا وردت كي حلفوا جنكم وجيروا أي ترى يوما حجون التوم عب تقرأي هنا بعد الحرقون كم عينة شجرات كقط ما كم زخن سي فلت نيرو أي حد سنن أبجيو كل جزيه خلوا له من دحرية حادثة ب مس هاجر كان دحر تواجيو تدرع أنا بخايز ورد بس نورمال كل سب زفلت ويسي حجز التي إرثراوي أنا أبو يبدلو مهلاو يسبب مهلاو كابد سأب أخسب أبزخون أبو تعين يسعي يزرلو إزو تسيتنا وجي بتعمية حزنني جين اتخلقك أبو زيادة زحزنني أنت يا مسلك اتخ كلا خلو لهم زقبو أمانجستي أكلنا التي شجري إذا كل شيء قرأت فتح زلو أكالين part of it. شلزس بعلقة نبعلقة. أبدل كتب صح كلها وعمل كتب جالس كلها بتعمي يحزن إن تزعل على زت هني.
أما منغو إثيوبيا أنا بتجرين زلوق لو مز حد سب I don't know إذا شو ممكن يتعامل كله زم شولومونك دانس تزبها له قلت إيش شحين قلت تنسر عن عامة مهرج جميرهم إذا وجدوا لي فلتين كان ولدوا نولدوا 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 كم دولة إذا خيت حدث نجار يكون الجري كل جزء اللي حجس نحنا خاب زخن وص يعني رنا نبري أو خن أتو أجيب أنا نروح نرتاح بس إن أقول أتو أجيب أنا نروح أي اللي أنا أي وجدنا حدث وجا يكون زي شو ما أنت متعز جورا أي بطن أنا حجس كن أتو أي نبرنا إتي سيفل أبزي وعلو أبزي حدور استبدلي كل يحزنني بدلت اللي يحزنني التسد الثانية هو إنه خاب حدور هاديو أب تقرأينا كل وطائم شجر زغطه يحزنني إتي ترى حرستاي قبر ناي تقرأي كوينو ناي محرا كوينو ناي ولو كوينو ناي بينشانغو ناي أورو كل سل فترة فترة كل زيز بدل زلو سبقاني بزي قبرو بدل إزون يحزنني إتي درقنا ناي تمنقسي تبقون بتعمي يحزنني مخنياتو هاقركا عين خان داري خا حويت ولا على نخرجه حوو اللي عمله ولا حد يتحسس هو سلزنت أنت مقبلته أنت يرقي ثعب زعاز وقت بين الحايس ديزاستر تجمر كله ديزاستر يهود كله ديزاستر خون حب قلبنا أبزخ ربي حيلو ده تقع كأني أملا حق سكات راح يخلو زخيل أما أنا أمونجو تجري أمونجو محارون هو يزي يوم حشناي لخمرت هذا just crazy سلالي كم خوين إزرائيلي أنا في قدينا إلى إرترا قلت إفو بإرترا وين تفتحوا قلت إفو كرقاقا دسم بليني قلت إفو يدنقل له بزح حسابات سلزل له بزح تغمزل له وصب سلزل له أو أخم بس حكا ألنان قلت إفو قلت إفو أخم بس حكا ألنان إلى أمن تسفى هاي قررت سنة سلازي زخونه تازي عمس عزلا مزخلو نريو زرلنا هلكيت بمولو اسي نزتين احنا خان ديلو عبدنا بزقط افقوان كمت زلو لوت إلان حسبوسي كدانا وقي خلنبر تقم غمزي بولو ازي رداءكا تولوك تقمي تقمتنا عنا سولحانتنا قريبولون بجاكان دقناك كابزنا برناو نبقالو ونتازئتون نتحسبنا زدانا وين تزيكوين كامس لكا هابوغا آتيو أبس خمزوغا آتيو تعاويتا وزعيز بلاير اخوك سامحي جيب تاريخ نقزيو ونالبات كومس لكا حدا سبتو مريد تحز مريد تحزنا قلنا وليلكا تسأل تخون قلن بعد ما خون اني ميرو سامحي جيب ماني ماني تي دس عرب بعد ما كله أنا سعيره بلك أي كده 20 years ما يتبع نحنا سعير نابلو تمتقرا نحنا سعير نابلو شعبيا نحنا سعير نابلو بيت فرد خاني انتا مخانة نقر لو زي عم يسعوه نابلو تبيت فرد خاني سخم زي عم يسخم سخم زي عم يسخم تمكل كمان قصد خاني إرد روان كم زي قيرهم يتبع هم كم زي قيرهم نباها لا تبيت فرد الزرب ومكال عدا زخوف له خلتيهم تخاف له عدا حادي انت بدل استقبري حادي اسرني عطاك بديلكم قلتي ام تخسيسهم بو قلتي ام بخلو تدانيا قلت الزارو قال انا قال ازي خلك انت تكنيكالي تيسي تم عصر تشدش عصر شو من تنشح زفو من اسات من بخيلهم تدرون بخيلهم قال اسد بخيلهم يقول لهم ترسعهم حجي من الزكرهم almost 20 years مالكو عند ذكر الله سمعت عند ذكر الله حجز وق ديزاستري مخسب وق يمس اني الى حسب انت له قرب ات سترونج لين زي احنت نجر الله ما انت خبرتك ما انت فتح ما انت نصنت اي تواجه امالك اي كون هذا حد جزيه تجددك تاتو وقالو اذا قدس وق خون سلازي انت ذا قدس خليل جبران انت كيف لا تكون الحرب مقدسة وقد مات فيها ابني سبيتي سنتايتو لوشم سبيتي اذ الزرب
خليل جران تفلطت هون زي وجس سلامن تايك قدس زيكون اي ودين دي موتون على وياه تسريتي تا يا تلزي حجس قدس وقون على لون مبالي ما انت حقي ما انت فتحي ما انت نسعنك كاتوا وقت حلو خمسين احنا لك على الشذ اللي بننزل على الله قل كل اخو اي مالك يكون السكن سلاز نبر وقون عمارته اي اي كسمعي كله وجي كره زلو نجر قال قال خنتات قال له انت جدد كا وقت اطول متات الله كل وقت اطول له انا تجدد كاتي خايم ولا تاكل بهرفان تاطول له بسال ايد رحنتي بخال مغنياتات تاطو وقت اطول له زيت زي قدس وقت زبال يا تعمل تبو اما تعني اي ثينك زبلت بدي انت عشان انا لما اكيد انا بتعمل تبوتي درجاتي بحال الكيرلخه تخيل حساب جهلو حسب كله قالوا يكون مبرزيتي ناتكا معدن ناتكا مدمدم تنسل زخونه ابزي نغن عصوينا نايلومي اخيبانا بتعمين ابزي ادمي اخبير كامي تغاني زعدل زي زهب كاني مهان سكوا كريديت هابني شكلو اللي ملوء سومون ملوء سرين هربعة ساعات نعاغان ابزي نمنسا شلسي هلو كريديت قباني وقيني شو هذا بعلي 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 كنقران كتسانا نعب علي امون غالي قزي بتماسا سامي زغوني بابيني بابيني يغني اللي يغني اللي تعمي يغني اللي اوكي دعنك اني باي ثانكيو